ردمتي فيها طويلا. يا مدبر الامور يا بائس من في القلوب يا مجري البحور يا ملين الخطيب لداود عليه السلام. يا رب الحسين بحق الحسين عليه السلام ادركني. اللهم صل على محمد وآل محمد يا قائم آل محمد يا مولانا. مالك بابا مشتاق شادی پوری قبول فرما. مولانا بچیاں بھراواں بزرگاں خاندان سنگتیاں ساتھیاں موالیاں حلالیاں دے سلامت رکھے آبین تاکو. چونکہ پورے ملک دے آزادا موجود ہیں پورے ملک دے ذاکر موجود ہیں. سالی سال دی محنت ہوندی ہر ذاکر پوری بھی چاہندا ہے خلوص نال. مولا حق دی پوری قبول فرما. ذاکر آدم ساری فنگا آ رہے یہ ذاکر آدھی بھاجی ہے کرما لے ہو ونگانا دانتا دیا ہوں دیا ذکر حسین ہر ذاکر دی محنت ہے شوق ہے عشق ہے. مولا اید صدقے سارے سارے سال میں غلطیاں گناہ معاف کرے گا. ٹھیک ہے کوئی لمبی چوری مجلس نہیں پڑھنے بلکہ دے ذاکر موجود ہیں اجازت ہے تھوڑا جہاں پڑھ لگی بولو نا. جناب بہلول اپنے دور دا مجتہد دے بسم اللہ جی جڑے سرکار دے باہر لفظات دن جی کمل ہے او بندے آپ کمل ہے اپنے دور دا مجتہد دے جڑے فیصلے جناب بہلول کیتے یا معصوم کیتے یا بہلول کیتے بولو عام شہری نہ باغ شاہی خاندان دا فرد توجہ ہے بنام بادشاہ دہا پتریر فرقے آکے علی والا او دشمن علیان اینا دی بندی نہ دشمن تے علی تے علی والے بھی آج بھی نہیں بندی تے کدی بھی نہیں بندی بندی نہ او علی نال مخالفت کر دیا ہے اے علی نہ محبت کرتا ہاں انہاں دا تقرار ہوں دا جتے دا جیت بہلول دی ہوں دی آئی جدہی مقالم ہوں دا ہاں دشمن علی دا ہوں دا توجہ ہے پیا. ایک دن بابا مشتاق شاہ جی خضر خان بابا مذاکر شاہ جی میں کئی دقیقہ نہ چاہما پورا ملک جو بیٹھا ہے تے ملک دا بادشاہ ذاکر مشتاق شاہ ایک کے تے بڑا بڑا ذاکر تے ادھے بڑے ذاکر دی پھوڑی تے ذاکران دی تک کمی کائی نہیں تے سارا دیں سنسو انداز ہر اپنا اپنا ہر پھول دی اپنی خوشبو ہے جنہی گلہ میں کرنی ہے اے بھی سن لئی ہوئے تے تھر کلے گئی سے بہلول بغداد دا بھاکیا دریا دی منتے اس ایک ٹوہ کھٹے آئے ٹوہ اے دریادی منتے ٹوہ کھٹیا گلدی سمجھا دی پہنے دریادی منتے ٹوہ کھٹیا کے کریں دا ہے اے دریائی چون پیالہ بھریں دا ہے ٹوہی شٹیں دا ہے پیالہ بھریں دا ہے ٹوہی شٹیں دا ہے اے عملے پیالہ بھریں دا ہے دریائی چون ٹوہی شٹیں دا ہے نالو گدرے بادشاہ حارون وہ صدیٹھا قریب آیا وہ ذاکیہ بہلول ایک ایک یہ کرے نہ ہے وہ ذاکیہ چال لو چال تم اپنا کام کر میں اپنا کرے نہ توجہ وہ ذاکیہ میں بادشاہ ہاں
کیا پیا کرینا ہے دریا چوں پیالہ بھرینا ہے توئی شٹینا ہے بانی مجلس ہے مولا بچے دی حیاتی کری بہلول مسکرا کے آکھے اج بہلول دا دل بن گیا ہے اے سارا دریا میں ٹوئے چ پینا اے جیڑا بڑا دریا ہے نا میں ٹوئے چ پینا کیوں او بھائی آ متا مچھے نکلے حسین دا واسطہ ہے میری گل سن لے تھوڑا پڑھنا ہے سارا دریا ٹوئے چ پینا بادشاہ ہس پیا اس آخیا واقعی کمل ہے اس آخیا توں کمل تیرا پیو کمل اس آخیا کمل ہے نو کدی ٹوئے چ دریا ہی آیا ایڈا بڑا دریا کدی ٹوئے چ آیا ایڈا بڑا دریا کدی ٹوئے چ آیا اس آخیا شکر ہے مانتا کی ہے جو ایڈا بڑا دریا ٹوئے چ نہیں آتا اس آخیا چبل کا بچہ جدا ایڈا بڑا دریا ٹوئے چ نہیں آ سکتا تیری نجس کھوپڑی چلی کی آ سکتا ہے بولو سالی پوچھے تو تم نے ملا گا بابا یہ جتنے بیٹھے بولو علی نو ایسا کہیں شاید تم نے کیوں چھوڑا آتی ہو میں نے ویختا سہی علی نو شاید تم نے میں مولا دی قسم ہے پورا ملک بیٹھا ہے زاکری سکھری نہیں 48 سال زاکری میں کر لئیے بڑے بڑے وقت گزار چھوڑے زندگی دا پتہ نہیں میں گیا مولا کو ہی ہوئے جے تک پڑھتا رہا تا جی ماں نہ پڑھ سکتا تے مر جا مولا تو مگے ہے باقی کوئی سنے نہ سنے رزق حسین دے دا ہے رزق مولا دی جتیاں تلے اگے بھی کھاتا ہے ہن بھی کھامنا ہے تے جے تائیں جیندا رہنا ہے لنگر حسین دا کھامنا ہے ٹھیک ہے نا اسا علی نو کہیں دی شاید تو نہیں منیا تے جے تلی تھا تے علی آندا ہی نہیں اے کوڑیا رکھ میرے سر تے قرآن اسا علی نو صرف علی نو نہیں اسا علی مولا نو تے اللہ نو منی آئی تا ہے جے پاک محمد آکھے ہے تا جی بابا عزت ہے در دیا اشارے تے لگی ہو دیکھو اشارہ آکھے تے نعرہ مارنا ہے عزت توجہ اسالی نو کتے منے ہے تے سانو علی ملیا کتے خم غدیر دا میدان مجمع نمازیاں دا حاجیاں دا اللہ راضیاں دا ممبر پلہانا دا جبریل سنیہا دتا ہے سونا اللہ پیا دائی اللہ پیا دائی اللہ پیا دائی عزت ہے در دیا عزت ہے در دیا عزت ہے در دیا عزت ہے
سلامت رہو بٹھڑا دا کرے میری مدد کرو تھوڑی ہے تیری زندگی ہوے چھوڑا پیا سندا ہے جی میرا محبوب اللہ میں چاہدا تو راضی ہو جا چھوڑ دے بیٹھے ہو اللہ میں چاہدا آج دین مکمل ہو جائے اللہ میں چاہدا آج مہر لگ جائے اللہ فرمیدہ سونا یہ تیری صلاح ہے تے چاہدا میں بھی ہاں آج راضی کر آج دین مکمل کر توجہ آج مہر لبا آج ٹائم ہے آج کرنا آج راضی کرنا اے سرگو دیا لے ہو اور پاکستان دیا زیادہ رہو جد اللہ کے نے راضی کرنا اللہ کی میں راضی کرا کے کرا کیڑا عمل کرا جو تو راضی ہو جانے کیڑا کام کرا جد اللہ کے آئے سونا راضی کر نبی آنکھے مولا کی میں کرا اللہ فرمائیں دے کچھ نہ کر ایک چھوٹا دیا کام کر ایک عمل کر کیڑا عمل اللہ فرمائیں دے عمل ایو عزتا ہے در دیا بسم اللہ توجہ ہے پڑھا ہے کور قصیدہ پرساں
ਅੱਜ ਕੱਲ੍ਹ ਮੇਰੇ ਨਾਲ ਚਾਂਸ ਪਏ ਹੁੰਦੇ ਨੇ, ਬੜੇ ਬੜੇ ਚਾਂਸ ਪਏ ਹੁੰਦੇ ਨੇ, ਮੈਂ ਜਿੱਥੇ ਬਹਿਣਾ ਮੇਰਾ ਸਪੀਕਰ ਖਰਾਬ ਹੁੰਦਾ, ਜ਼ੁਰੀਆ ਦਾ ਪੜਿਆ ਸਪੀਕਰ ਖਰਾਬ, ਸਰਗਾਮ ਸ਼ਾਹ ਦਾ ਪੜਿਆ ਸਪੀਕਰ ਖਰਾਬ, ਸ਼ੁਕਰ ਹੈ ਅੱਜ ਠੀਕ। ਪਤਾ ਨਹੀਂ ਬਹਰਾਲ ਬੜਾ ਕਸੀਦਾ ਇਜਾਜ਼ਤ ਹੈ ਤਵੱਜੋ ਹੈ। ਸੋਚ ਅਗਰ ਕੁਝ ਸੋਚ ਅਗਰ ਤੇਰੀ ਮੁੱਲਾ ਸੋਚ ਫਜ਼ੂਲੇ, ਸੋਚ ਅਗਰ ਕੁਝ ਸੋਚ ਅਗਰ ਤੇਰੀ ਮੁੱਲਾ ਸੋਚ ਫਜ਼ੂਲੇ, ਸੋਚ ਅਗਰ ਕੁਝ ਸੋਚ ਅਗਰ ਤੇਰੀ ਮੁੱਲਾ ਮੁਸ਼ਾ ਪਾਕ ਅਲੀ ਦਾ ਅਗੁਬਾ ਕੇ ਸੋਚ ਅਗਰ ਕੁਝ ਸੋਚ ਅਗਰ ਤੇਰੀ ਮੁੱਲਾ ਸੋਚ ਫਜ਼ੂਲੇ, ਸੋਚ ਅਗਰ ਕੁਝ ਸੋਚ ਅਗਰ ਤੇਰੀ ਮੁੱਲਾ ਸੋਚ ਫਜ਼ੂਲੇ, ਸੋਚ ਅਗਰ ਕੁਝ ਸੋਚ ਅਗਰ ਤੇਰੀ ਮੁੱਲਾ ਸੋਚ ਫਜ਼ੂਲੇ, ਏ ਬੱਚੜਾ ਹੈ ਦਰ ਸਫਦਰ ਇਹਦੀ ਅੰਮਾ ਪਾਕ ਬਤੂਲੇ। ਕੋਈ ਬੈਠੇ ਹੋ ਸਾਰੇ ਇੱਕੋ ਜੇ ਮੁਰਸ਼ਿਦ, ਸਾਰੇ ਮੁਲਕ ਦੇ ਸ਼ਾਹਕਾਰ ਲੋਕ ਬੈਠੇ ਮਿੰਬਰ ਤੇ, ਜ਼ਾਕਰਗੰਦ ਲੋਕ ਖਾਂਸੀ ਕਿ ਸਾਡੇ ਜੰਗ ਦੀ ਤਹਿਜ਼ੀਬ ਆਪਣੀ ਹੈ, ਇਹ ਬੈਠਾ ਸਰਗੋ ਤੇ ਹੇ ਤਾਂ ਜੰਗ ਦਾ ਇਹ ਮੁਸ਼ਤਾਕ ਨਹੀਂ ਤੇ ਹੇ ਤਾਂ ਸਾਡਾ ਨਾ ਮੌਲਾ ਜ਼ਿੰਦਗੀ ਕਲਾਸ ਜਿਹੜਾ ਜਲਸਾ ਕਰਦਾ ਪਿਆ ਯਾਦਗਾਰ ਹੈ ਸਰਗੋ ਤੇ ਆ ਕੇ ਇਹਦੀ ਸੋਹਣੀ ਹੁਸੈਨ ਦੀ ਪੂਰੀ ਵਿਛਾਈ ਸੋ ਅਜਣ ਵੀ ਸਰਗੋ ਤੇ ਆਲੇ ਸਾਥੇ ਨਾਰਾਜ਼ ਹੋ ਜੰਗ ਵਾਲਿਆਂ ਤੇ ਰਾਜ਼ੀ ਹੋ ਨਾ ਜੀ ਵਫਾਏ ਬਾਈ ਛੇ ਸੱਤ ਸਾਲ ਇਹ ਪਹਿਲਾ ਜਲਸਾ ਤਾਂ ਨਹੀਂ ਤਾਂ ਪੀਰ ਦਾ ਛੇਵਾਂ ਸੱਤਵਾਂ ਜਲਸਾ ਤੇ ਤਾਰੀਖੀ ਜਲਸਾ ਤੇ ਇਸ ਤੋਂ ਵੱਡੀ ਉਸ ਜੇ ਤੁਸੀਂ ਇਹ ਚੁੱਪ ਰਹੇ ਹੋ ਜੇ ਤੂੰ ਨਾ ਬੋਲਿਓ ਤਾਂ ਅਗਲੇ ਸਾਲ ਜਲਸਾ ਸਾ ਛੰਗ ਲੈ ਬੈ ਸਾ ਜੀ ਬਾਪਾ ਜੀ ਨੇ ਪਿਆ ਪੁੱਤਰ ਜੀ ਵੀ ਨਹੀਂ ਮਿਲਾ ਬਚੜੇ ਜੀ ਵੀ ਜ਼ਿੰਦਗੀ ਹੋ ਗਈ ਇੱਕ ਹੋਰ ਸੋਚ ਹੈ ਸਾਰੇ ਇੱਕੋ ਜਾਏ ਸਾਰੇ ਬਾਲਾ ਲਿਆ ਪੀਰਾ ਤਵੱਜੋ ਸਾਰੇ ਇੱਕੋ ਜਾਏ ਸਰਗੋ ਦਾ ਛੰਗ ਕੋਈ ਫਰਕ ਹੈ ਡੇਰੇ ਚ ਪੀਰ ਆਇਆ ਡੇਰੇ ਗਾਜ਼ੀ ਖਾਨੇ ਚ ਮੌਲਾ ਸਲਾਮਤ ਰੱਖੀ ਮੁਸ਼ਤਾਕ ਪੀਰ ਦੇ ਜਲਸੇ ਤੇ ਆਇਆ ਜ਼ਿੰਦਗੀ ਹੋ ਗਈ ਗੱਲ ਚੱਲੀਏ ਮਸੀਦ ਚੋਂ ਚਲਾਈਏ ਮੁਕਰੂ ਚੱਲੀਏ ਮਸੀਤ ਚੋਂ ਚਲਾਈਏ ਮੁਕਰੂ ਪਿਤਰੇ ਤੇਰੀ ਸੋਹਣੀ ਚੁੱਪ ਦੀ ਕਸਮ ਇੱਕੋ ਜਿਹਾ ਉਹ ਪੀਆ ਤਾ ਜਿਹੜਾ ਆਪ ਇੱਕੋ ਜਿਹਾ ਨਹੀਂ ਹਾਏ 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 ਸਾਹਿਬ ਜਿਹੜਾ ਜਿਵੇਂ ਪੀਆ ਜਿਹੜਾ ਆਪ ਇੱਕੋ ਜਿਹਾ ਨਹੀਂ ਜਿਹੜਾ ਆਪ ਇੱਕੋ ਜਿਹਾ ਨਹੀਂ ਜ਼ਾਕਿਰ ਟੱਕੇ ਦਾ ਹੀ ਨਹੀਂ ਇਹ ਬੰਦਾ ਛੋਟਾ ਲੱਗ ਗਿਆ ਉਮਤੀਆਂ ਨੇ
اپنی اوقات ٹکے دی نہیں، لیکن حسین ایڈا بڑا بنایا ہے نسبت نال جو ممبر تے کھلوتا سید زمین تے بیٹھے. انشاءاللہ سانو یہ گلاں پا چکا میں اج پچھدیاں تے نہیں پیاں بدیاں نوں چلا پچ پے سارے ایک ہو جائے سارے ایک ہو جائے سارے ایک ہو جائے. ہر شیر میں وہ سنا منا جو تو نہ بولے ہو تو ممبر تو لایا بول پیو تک لا پڑسا نہیں تا یا علی یا علی. اس ملہ دے منہ تے جتی مار کے فرید کا مشتاق شاہ دے جلسے تے اعلان کر کے بھی یاد آئے سچ اگر کچھ سچ کرنا غلط قانون بنائے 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 اے عرش بری نو دفاسی لا کمیا نال رلائے. بولو جیبو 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 جیبے ملن بچے جی مدینے والا آمنا دلا کی جا کنو کی جا گنا جان بھائی گل سنو نا کسی دوست نو ناراضگی میرے نال تے ہو سکتی ہے ذکر نال تے نہیں بولو یار بولو ذکر دا واسطہ ہی گل میری نہیں سلطان باؤ دی ہے اے سمنا کوئی جور میں جاگنا جاگنا کوئی ہے بے پیاؤ جاگنا کوئی جور میں بولو یار جاگنا کوئی جور میں پر پتہ نہیں کوئی کتھے کیویں دا جاگیا جو جھنکا ملیا چپ ہو سکیا جی ہوں بھی سمجھنا بھی تو میں کیویں سمجھاوا سکی کے فرمائدہ ہے کئی جاگنو کئی جاگ دیا او ستے کوئی بیٹھے ہو کئی جاگ دیا ستے ہو کئی جاگ دیا نزاکت کی لفظ ہے کہ بزرگ لفظ ہے کہ سکی کے فرمائدہ ہے کئی جا کے دے آئی سید سکتے ہوں سکھ سکتا تو کے آتا ہے کی ہویا کی ہویا جے اُلو جا کے سال انجا سال نوکری چ ہو گئے ستوجا اٹھوجا سال کی میری عمر ہے بڑھےپا معصوبے میں سوار زاگری نہ چھوڑ دے ماں فیصلہ تو کرنا ہے کی گویا بیٹھے ہو بسم اللہ نے آخر
صرف جاگے نہیں لیند سا اب مدینے والا اکبر سبحان اللہ اے لگی آئی با جان دے مدینے والا ملا دلا سنگت سہیلیا جانے مدینے والایا میں نالا لگی با جان گئے مدینے والایا میں نالا لگی با جان گئے مدینے والایا سونا سنیا بہن تے پھر آدھا زوارا ارمان اس گل دا ہے کلمہ پڑھ کے کٹھا نے بطول دے پتر چلیا دے پاکستان والے آج بھی علی دی شان چکلی کدا قبر نالی بہن ایک بات پڑھا چا سوال ہے مولا ایک بات پڑھنا اچھا بدور کے آتا ایک بار یہ لفظ بولا ایک بار آخو علی دیدی تیری اپنی قسمت شاہ جی بات پڑھا چاہے پاکستان والے شام سے دم کھا گئی شام نہ ہوئے نہ رل نہ علی شاہ پاک زہرا اپنے غازی دا واسطہ پاک حسین دی ماں
ਇਸ ਆਲਮ ਵਾਲੇ ਦੀ ਚੁੱਪ ਦਾ ਵਾਸਤਾ ਹੀ ਸੈਨ ਇਹਨਾਂ ਮੁਕਾਲੀਆਂ ਦੀ ਮੁਕਾਨ ਕਬੂਲ ਕਰੇ, ਮੁਸ਼ਤਾਕ ਸ਼ਾਹ ਦਾ ਪੁਰਸਾ ਕਬੂਲ ਫਰਮਾ। ਬਾਦ ਪੜਾ ਚਾ ਨਸੀਬ ਬਤੂਲ, ਨਸੀਬ ਬਤੂਲ, ਨਸੀਬ ਬਤੂਲ ਲੁਤੀ ਰੋਲ ਮਾਈ ਦੀਦਾ ਸ਼ਰਮ ਕੀਤੀ ਬੈਠਾ ਹੈ। ਸਈਆ ਦਾ ਪੁਰਸ਼ ਹੈ, ਸਾਲ ਦੀ ਮਿਹਨਤ ਸਹੀ ਦਾ ਜੀ ਕਰ ਕਿਆ ਬਾਤ ਜੀ ਮਲੰਗ ਬਾਬਾ ਜੀ ਕਰਾ ਜੀ ਮੁਰਸ਼ਿਦ ਦੂਰ ਨਾ ਸਈਆ ਦੇ ਅਟਕ ਤੂੰ ਆਇਆ ਹੈ ਪੁਰਸ਼ਾ ਦੇ ਮੇ ਨੌਕਰਾਂ ਤੇਰਾ ਮੁਸ਼ਤਾਕ ਸ਼ਾਹ ਬਾਬਾ ਨਦਾਕਤ ਸ਼ਾਹ ਇਹੋ ਫਿਕਰਾਂ ਮੈਂ ਪੜਿਆ ਨੱਕੀ ਸ਼ਾਹ ਦੌਲਤਪੁਰ ਵਾਲਾ ਕਾਮ ਜੀ ਪਿਟੇਂ ਦਾ ਉੱਠਿਆ ਹੈ ਆਦਾ ਫਰੀਦ ਕਹਾਂ ਸੋਹਣਾ ਆਖਿਆ ਜੀ ਨਸੀਬ ਬਤੂਲ ਦੀ ਰੁਲ ਮੋਈ ਦਿੰਦਾ ਬੜਾ ਫਿਕਰ ਆਖਿਆ ਜੀ ਮੈਂ ਸਈਆਦਾ ਔਲਾਦ ਬਤੂਲ ਇੱਕ ਫਿਕਰਾਂ ਮੈਂ ਵੀ ਯਾਦ ਹਾਂ ਆਖਾਂ ਚਾ ਮੱਥਾ ਹਨ ਜਾ ਪਵੇ ਜੀ ਜ਼ਬਾਨ ਮੌਲਾ ਦਾ ਮੇਰੇ ਨਾਲ ਇਕੱਠਾ ਸ਼ਾਂਤ ਕਰਬਲਾ ਗਈ ਹੈ ਆਦਾ ਦੁਆ ਬਖਸ਼ਾ ਲਾ ਕਹਿੰਦੀਆਂ ਧੀਆਂ ਨਾ ਰੋਂਦੇ ਕਿਆ ਬਾਤ ਤੇਰਾ ਖਲੂਸ ਹੈ ਮੁਸ਼ਤਾਕ ਸ਼ਾਹ ਬਾਣੀ ਦੇ ਖਲੂਸ ਤੇ ਮੈਂ ਸਾਹਿਬ ਆਉਂਦੇ ਲਫ਼ਜ਼ ਸੁਣਾਵਾਂ ਚਾ ਸੈਯਦ ਨਸੀਬ ਬਤੂਲ ਦੀ ਰੋਲ ਮੋਈ ਧੀ ਦਾ ਸੈਯਦ ਕੇ ਆਖਿਆ ਨਸੀਬ ਬਤੂਲ ਬਤੂਲ ਦੀ ਜ਼ਖਮੀ ਧੀ ਦਾ ਜਿਹੜੀ ਕਰ ਬਲ ਨਸ਼ਾ ਲਮਕਾਈ ਗਈ ਰੋਮਣ ਦੇ ਰੋਮਣ ਦੇ ਜੀ ਕਿਆ ਬਾਤ ਹੈ ਪੁੱਤਰ ਜੀਵਨੀ ਬੱਚੜੇ ਜੀਵਨੀ ਨਸੀਬ ਬਤੂਲ ਲੁਤੀ ਜ਼ਖਮੀ ਦੀ ਦਾ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਮੌਲਾ ਆਪਕੋ ਸਲਾਮਤ ਰੱਖੇ। 13 ਜ਼ਿਲ ਹਜ ਚੱਕ ਨੰਬਰ 73 ਜਨੂਬੀ ਔਰ ਮਰ